ላይሶን ክሪያ ላይሶን ክሪያ ላይሶን ሰላም ክርስቶስ ይብዛሕልኩም ስድራ እግዚአብሔር ቤተሰብ ለዋን ሚዲያ ከመይቀኒኹም እንኳዕ ድማይ ንዓርብ ስቕለት ኣብፅሐኩም ጾምና ብሰላም ከም ዘጀመረ ብሰላም ኣፈጺሙ ንብርሃነ ትንሳኤው ንምርኣይ ይውቅዕና ትሰግዱ ኣለኹም ደክራይ ላይሶን እንዳበልኩም ያው ንማዓንቲ ዓርብ ስቕለት ኢና በፂሕና ዘለና ናይ መወዳእታ ጾምና ማለት እዩ كأوجن منفساوي كتمي خجاوزكم يه ني عرب سقلات أمل كيتا فقري أو قرانيو تبل سنة مكتتال عفتات ألام زورة ساعة مرار ساعات تاريخ تغير الله نايد حنات علات فقر عملاق استقلت الله عم مسكلين نقصة سماعات وردة ندخل لزغيلة نقصة سماعات وردة ندخل لزغيلة كابيت بيلاطوس كساب قولتا انت نرئي او امتحمششو بناي مدر نوزي اتين عالم زمقبه بناي ايد قرصي نعانا خبل تقبل او مكرا بسقطا ندحري تآسر اتين نصعنا الزهابنا ويتا بقمت تسحابه مكران سقعين كله خيلو بإقري ايهو الترقصة تقدس اكالو مس مندق تلاتمم انتان كنحاول نحنا اخليل عشخو وانت دفقلو نيس اخو صقنا بصفعي تصفع سوقو وانت قورسه رؤسو بدلات وقع بغانزات انا تفحسه نسو نعانا قبل كل حسرة مكرا مريسو كبيد مسكال صورة ناو قرانيو قصو إنا ودقنا تنسأ بأيهود انت قرى فأداو تشنكرن نعالن كحقو فأقارو انت شنكرن حاتياتنا خرقف مرير حاموستيز أما أخونا بلا اتنا يشح عامتات عدانا خفلا تفصم مسبله كله تفصم تاريخ ود قدام برهان تغيره نتيجة سلامة وإن حزن أفتح تحت مسكال قيمخي سيفي أو لبخي حلف ودخي كترئي نوعاتكي خواننا نعلم حسابي حزن كتغيره ناونا يدحنت عسبي عارو سقلات لبيت السقلات مستقويتاي بفورة السطمات مسكال كحيلنا أيو متكون هواتنا أيو لو تصفات نويل بوصل خاص لزحونا تصفاون سلستبسرنا ياتول عارو سقلتي لبيت السقلتي إننا شونا لنا نوع النيرنا بقولعتنا تذكرات هالليخن ياو عنجيتنا أفرني المنا كلاتنا قمد دقالينا عوي أولي بيك عسراو غيرنا ولا شاربنا أساسيرنا عارو سقلتي لبيت السقلتي ونيت السقلتي إننا شولا لنا النيرنا نا بزح ترجم يزلوا أبوتاتنا ترجم تلو تشالو نولا يا فقري قويتا أيهود خم قيرم نقفعون يوليو نابلو نقفعو خمز نورو زملاختي كأون لبيت سقالت كن الكلنا ياو لبنا سمس فقر قويتا نخخونينا بزح ترجميو زلوا تذكروا للكن ويكعاشوا لنا هلكن زودكن أو كل عد خايف اللي أنا بالتعمي كعرب صلاة بهانكو تاينا نصبيا كنو قاطر عنجيت نوفر كاو هل منا إنا نوعلو ملوء لمعلتي إنا نوعينا كاو مشت بقالة شيئنا نركب مالتينا تذكروا للكن تحت عمت علي عزل ما وعلاتو ذكر نفسي إزي كل وعلات غيرنا እግዚአብሔር አምላክ نحنا قوعلات نذكر لنا دينا زبل ياو لنفسنا أتفتش قدمي خجاوزكم إياه مالتي وعلاتو ذكر نفسي وعلاتو ذكر نفسي اتستجبر الكي كعزق حاتياتن لعلي زوصأكي نتوعلاتو ذكرين عخ كبير زصارا فقرس حبوا عم مسكال استشنكرو فقرس حبوا عم مسكال استشنكرو ذكر نفسي اتنايك قراني وقعزو اتنو نقول سماعات بجمر كسحبوا نعخ خبرنات ناس عنات نمهاب نسو تقبلنا مكر عتب ذكري نفسي اتي كنكار عقداو ندحنت كي زفاسة دم كافتي أكالاتو أخليل عشوخ تدفئو رؤسو وقعوو وعلو تذكري كميل كخاطر ترسعيو وعلو تذكري كميل كخاطر السعيو وسقط عمرس عفتت أرز سقاي سما أخونا بلا ذكري نفسي عداخي بدومو زخفلة بإقري عيهو الترقصم انتان خد خوري وعلو تذكري نعاخي زهابك نسعنته وعلو تذكري نعاخي زهابك نسعنت فقري وإن حازن عدو مدينة عالم وعلو تذكري مسودخ زيت فلخي عبتت تحت مسكال سيفك حلف عبل بخي ذكري نفسي إزي خلو نعاخي زخوان الكي ذكري نفسي إزي خلو نعاخي زخوان الكي وعلو تذكري نفسي فقري أو قرانيو اتي زفاسة دم هيو زوص الكي
ለተስዋሃት በሊ ንዘል ዓለም አመስኪኒ ካብ ሞት ናው ህይወት ስለ ዘሳጋገረኒ በሊ ካብ ሞት ናው ህይወት ስለ ዘሳጋገረኒ በሊ ዓርብ ስቕለት ልበይ ብፍቕሪ ትስቀል ውዕለቱ ዘክሪ ኣብ ኩሉ ግዜ ምስቲ እግዚአብሔር አምላኽ ኃጢአት ዘቃልል መስቀልካ ኃይልን አዩ ሞትካ እውን ህይወትና ለተስዋሃት እናበና ንውዕለትካ ክንዝክሪና ለተስዋሃት እናበና ውዕለትካ ክንዝክሪና ዓርብ ስቕለት ልበይ ብፍቕሪ ትስቀል ውዕለቱ ዘክሪ ኣብ ኩሉ ግዜ ነቲ ኃጢአት ዘቃልል መስቀልካ ኃይልን አዩ ሞትካ ህይወትና ለተስዋሃት እናበና ንውዕለትካ ክንዝክረካ ኢና ክንዝክሪና ለተስዋሃት እናበና ንውዕለትካ ክንዝክሪና በሐቂ እግዚአብሔር አምላኽ ብዙሕ ነገር ገይርና እዩ ብደሙ ፈዊስና ብሞቱ ህይወት ዘሪዕና ብቆስሉ ኣሕዊልና ብሕማሙ ፈዊስና ታይ ከዘይገበረና ፍቅርሲ ክስካብ ቀራንዮ ንሕና ከመይ ኢና ፍቅሪ አምላኽ ዘለዎ ሰብኮ ንሰብ ኣይብድሊ ምክንያቱ ንአምላኽ ስለ ዝፈርሕ ማለት እዩ ስለዚ ፍርሓት አምላኽ ኣብ ውሽጥና ክሓድር ኩሉ እቲ ኣብ ጾመ ኣርባዓ ተምሂርናዮ ዘለናሲ ጎይታ ትሕትና ዘምሃረሉ ትዕግስቲ ዘምሃረሉ ኣብ መስቀል ክሰቕልዎ ክጎትዎ ብገመድ ክኣስርዎ ጎኑ ክወግእዎ ከለውስ ኩሉስ ብስቕታ መሪፅና ንሕና ኸኢ ሰብ ክፀርፈና ከሎ እቲ ዝገርም እኮ መጻጉእሲ ኣብዚ ራብዓይ ሶምን ዓብይ ፅንክን መሃር ከለና መጻጉእ ቱፍ ዝበለሉ እዩ ኣድሒንዎ ትድሕን ዲኻ ኢልዎሲ እሺ ክድሕን እየ ምስ በሎ ድሓር ኣብ መስቀል ግን እቲ ቱፍ ዝበለሉን ዝፀፍዐን መጻጉእ እዩ ነይሩ እሞ ንሕና እውን ንኣምላኽ ቱፍ ንብለሉ ኣለና ከይንኸውን እዚ እንታይ ብግብሪ እዩ ብግብሪ ከዘንሕና እንድሕር እቲ ትእዛዝ እግዚአብሔር አምላኽ ዘይነኽብር ኮይንና ያው እዩ ማለት እዩ ከምኡ ማለት ኢና ታይ ደጊረ ይን እግዚአብሔር ክንብል የብልናን ምክንያቱ ልሰብ ልፍጡራቱን እንድሕር ዘይኽበርና ልፍጡራቱን እንድሕር ዘይበድልና ለአምላኽ ነኽብር ኣለና ማለት እዩ እሞ ንፋቐር ፍቕሮ ኣብ ልብና ይሕደር ፍቕሪ ቀራንዮ ኣብ ኩላትና ክህሉ ያው እግዚአብሔር አምላኽ መንፈስ ቅዱሱ ይደግፈና ኣሕዋተይ ከም ገይሩ ብርሃነ ትንሳኤኡ ደሞ ንምርኣይ ይውቅዐና እግዚአብሔር አምላኽ ብርሃን እዩ እግዚአብሔር አምላኽ ተስፋ እዩ እግዚአብሔር አምላኽ ፍቕሪ እዩ ሓቀኛ ፍቕሪ ካብ እግዚአብሔር ኢና ክንመሃር ንኽእል ኩሉ ነገር ኣብዚ ዓለም እዚ ተማላሊሱ ካብ ሰማያት ወሪዱ ናትና ስጋ ለዊሱ ንዓና መሲሉ ኣርኢና እዩ ብግብሪ እሞይ ንሕና እውን ብግብርን ብእምነትን ክንነብር ሰናይ ፍቃዱ ይኹን እያኸብለኩም ዝደሊ ኩሉ ዝተምሃርናዮ ኣብ ልብና ይሕደር ኣብ ጽላት ልቦናና ይጽሓፈልና ይብለኩም ኣሕዋተይ ሰናይ በዓል ቀዳመ ስዑር እዩ ጽባሕ እውን ያው ትጠልቁ እውን እግዚአብሔር አምላኽ ይኽእልኩም ክንምኩር ኢና ካብኡ ብካልእ ትሕዝቶ ክስካብ ንራኸብ ግን ሰናይ ቅንያት ይብለኩም